ناظرين اڳڙا مان رپورٽ ڪري پيو مير توفيق ٽالپر اڳڙا ۾ ڪروڙين روپين جي بجيٽ رکندڙ اسپتال ۾ سهولتن جي کوٽ علاج نه ملڻ سبب ڳورهاري ناري فوت ٿي وئي آهي تفصيل موجب اڳڙا گمس اسپتال ۾ ايمرجنسي جي حالت ۾ اسپتال ۾ ڊاڪٽرياڻي موجود نه هئڻ سبب علاج نه ملي سگهيو ان سبب ڳورهاري عورت فوت ٿي وئي آهي اڳڙا جي رهواسي شهزادي ملاح جي گهرواري نوجوان ناري کي اچانڪ پيٽ ۾ سور پيو، وارثن ناري کي جلدي اڳڙا جي اسپتال پهچايو پر اسپتال ۾ ڊاڪٽرياڻي نه هئڻ سبب کيس اسپتال ۾ علاج نه ملي سگهيو. ناري ڪيتري وقت تائين تڙپندي رهي، نيٺ مجبور ٿي وارثن کيس علاج لاء گمبٽ جي گمس اسپتال ۾ رخ ڪيو پر ناري رستي ۾ فوت ٿي وئي. نوجوان ڳورهاري ناري جو لاش گهر ۾ پهچڻ تي گهر ۾ روڄ راڙو ڪهرام پئجي ويو. ان سلسلي ۾ ناري جي وارثن جو چوڻ هيو ته اسان جي عورت کي پيٽ ۾ سور پيو پر اسان کيس بروقت ئي اسپتال پهچايوسين پر اڳڙا اسپتال ۾ ڊاڪٽرياڻي نه هجڻ سبب اسان جي ناري فوت ٿي وئي آهي. هنن اعليٰ اختيارن کان مطالبو ڪيو ته اسپتال جي ڊيوٽي ڊاڪٽرياڻي خلاف ڪارروائي ڪئي وڃي.